دل گھر خدا دا اے، نہ تروڑ بندیا، دل گھر خدا دا اے، نہ تروڑ بندیا، اللہ دی قسم او ویسی چھوڑ بندیا، ویسی چھوڑ بندیا، دل گھر خدا دا اے، نہ تروڑ بندیا، دل گھر خدا دا اے، نہ تروڑ بندیا، اللہ دی قسم او ویسی چھوڑ بندیا، ویسی چھوڑ بندیا، دل گھر خدا دا اے۔ منتاں دے ترلے کرساں میں زاری، او معاف کرسی سوہݨی ذات باری۔ منتاں دے ترلے کرساں میں زاری، او معاف کرسی سوہݨی ذات باری۔ توں دل کوں اپݨے، توں دل کوں اپݨے ودا ہوڑ بندیا، توں دل کوں اپݨے ودا ہوڑ بندیا، اللہ دی قسم او ویسی چھوڑ بندیا، ویسی چھوڑ بندیا، دل گھر خدا دا اے، نہ تروڑ بندیا، دل گھر خدا دا اے۔ دنیا کوں چھݙ ݙے اندر ٻہاری، کر صاف دل کوں آئی تیݙی واری۔ دنیا کوں چھݙ ݙے اندر ٻہاری، کر صاف دل کوں آئی تیݙی واری۔ دل نال دل کوں، اوئے دل نال دل کوں ودا جوڑ بندیا، دل نال دل کوں ودا جوڑ بندیا، اللہ دی قسم او ویسی چھوڑ بندیا، ویسی چھوڑ بندیا، دل گھر خدا دا اے، او دل گھر خدا دا اے، نہ تروڑ بندیا، دل گھر خدا دا اے۔ ہر کوئی سچیندے رہݨا سدا اے، رہݨا سدا اتھ سوہݨا خدا اے۔ ہر کوئی سچیندے رہݨا سدا اے، رہݨا سدا اتھ سوہݨا خدا اے۔ دل کوں نہ ایویں، دل کوں نہ ایویں توں سنگوڑ بندیا، دل کوں نہ ایویں توں سنگوڑ بندیا، اللہ دی قسم او ویسی چھوڑ بندیا، ویسی چھوڑ بندیا، دل گھر خدا دا اے، او دل گھر خدا دا اے، نہ تروڑ بندیا، دل گھر خدا دا اے، نہ تروڑ بندیا، اللہ دی قسم او ویسی چھوڑ بندیا، ویسی چھوڑ بندیا۔ کن لا کے سݨ توں دل کیا ٻلیندے، کر غور اعظم اللہ پکیندے۔ کن لا کے سݨ توں دل کیا ٻلیندے، کر غور اعظم اللہ پکیندے۔ ݙے ضد کوں اپݨی، اوئے ݙے ضد کوں اپݨی توں لوڑ بندیا، ݙے ضد کوں اپݨی توں لوڑ بندیا، اللہ دی قسم او ویسیا چھوڑ بندیا، او ویسی چھوڑ بندیا، دل گھر خدا دا اے، نہ تروڑ بندیا، دل گھر خدا دا اے، نہ تروڑ بندیا، اللہ دی قسم او ویسی چھوڑ بندیا، ویسی چھوڑ بندیا، دل گھر خدا دا اے۔ جی میرے پیارے ناظرین، آج کل آپ دیکھیں ہم کس کس کا دل توڑ رہے ہیں، یعنی کہ کوئی ایسا بندہ نہیں ہے جس کا ہم نے دل نہ توڑا ہو اور جناب اسے زخم نہ دیا ہو۔ یہ گراؤنڈ ریئلٹی کی بات کر رہے ہیں۔ اور جناب اگر ملکی سطح پر دیکھا جائے تو وہ بھی آپ کے سامنے ہے کہ پوری جو یعنی کہ 24 کروڑ عوام ہے، آپ دیکھیں کہ وہ کس کو مرشد مانتی ہے، لیڈر مانتی ہے، وہ عمران خان کو مان رہی ہے جناب۔ تو آپ اندازہ لگائیں کہ کتنے لوگوں کا دل ٹوٹا ہے، کتنے لوگوں کا، میں نے کہا، پناہ ہے خدا کی، کہ وہ بد دعائیں بھی دے رہے ہوں گے۔ اور کن لوگوں کو دے رہے ہوں گے جناب؟ اسٹیبلشمنٹ جو ڈیل کر کے آئی اور جناب مک مکا کر کے آئی، لندن پلان جس کو کہتے ہیں۔ اور جناب میں تو ڈر کے کہتا ہوں، اللہ رب العزت سے ڈر کے کہتا ہوں جناب، ہم نے دیکھا نہیں ہے اس ذات باری کو۔ ویسے تو دیکھا ہے جناب، کئی بار دیکھا ہے، 1000 بار دیکھا ہے، کروڑ بار دیکھا ہے، لیکن یار یہ جو حافظ صاحب ہے، جنرل عاصم منیر صاحب، اور حافظ بھی ہے اور سادات کرام میں بھی ہے، آپ اندازہ لگائیں یار، ان لوگوں کا پھر کوئی تعلق نہیں ہے اللہ کی ذات سے، کوئی خوف نہیں ہے، کوئی ان کو خوف خدا بھی نہیں ہے، پناہ ہے خدا کی۔ میں تو بڑا حیران پریشان ہوتا ہوں کہ یار یہ ہمارے ملک پاکستان کا آرمی چیف ہے، اور جب ان لوگوں نے ڈیل کر کے،